آئي ڄار ۾ مڇي. پر هاڻي سوچيو آهي ته توهان تي مهرباني ڪجي. مون توهان جي ڳالهه ڪونه سمجهي صابر صاحب. ڪرن، توهان کي گاڏي ڏاڍي وڻندي آهي نه؟ توهان منهنجي شوروم تي اچو، توهان کي مان قسطين واري ڪار ڏيان ۽ هونء به توهان کي ڪار ڏاڍي وڻندي آهي. توهان جي مهرباني ٿيندي پر في الحال ڊائون پيمينٽ ته مون وٽ آهي ئي ڪونه. ان جي پرواهه نه ڪيو، ايڊوانس ڪنهن ڪمرشل جي پيمينٽ مون ڏئي ڇڏينداسين. اڇا ٻڌو، مان شوروم تي توهان جو انتظار ڪندم. ٺيڪ آهي، وڏي مهرباني صابر صاحب، مان هينئر ئي تيار ٿي اچان ٿي. اوڪي. آئي ڄار ۾ مڇي.